قطعہ پڑھدے پئے ہیں مختار حسین دے حوالے نال۔ ساݙی ترکی تے شام جیڑھا زلزلہ ہے نا، میں شعر اوندے حوالے نال سݨوینا، تہاکوں میں انتہائی توجہ دی درخواست کرینا۔ مینوں اے چا گھندا ہے۔ مزدور دے ہاں تے چل ڳئی کاتی، کہیں ماجد نہ پاتی جھاتی۔ واہ واہ، واہ واہ۔ خوشیاں ساکوں راس نی آیاں، گزری ہنجوں نال حیاتی۔ واہ واہ، واہ واہ۔ اے خبر نہیں جو کیا ہن تے کیا ویچ ݙیندن۔ واہ واہ۔ کئی لوک اپݨی انا ویچ ݙیندن۔ ہکا پڑی پوڈر دی پیوݨ دی خاطر نشئی ماء دے سر دی ردا ویچ۔ ہائے ہائے ہائے۔ واہ پڑھدے یار، واہ واہ واہ۔ کیا کہنے، کیا بات ہے، کیا بات ہے۔ زبردست، کیا بات۔ زبردست، بہت سوہݨا، واہ۔ جو کیا ہن تے کیا ویچ ݙیندن۔ کئی لوک اپݨی انا ویچ ݙیندن۔ ہکا پڑی پوڈر دی پیوݨ دی خاطر نشئی ماء دے سر دی ردا ویچ ݙیندن۔ واہ۔ تھوڑا جیہا دیسی کھڑسیں۔ واہ۔ تھوڑا جیہا۔ ہاں، واہ، واہ۔ جدا تھی کے بھراواں توں کوئی ہمشیر رہ ڳئی اے۔ واہ۔ جدا تھی کے۔ کہ جدا تھی کے بھراواں توں کوئی ہمشیر رہ ڳئی اے۔ قیامت دے ایں منظر تے حیران تقدیر رہ ڳئی اے۔ کہ نظر آیا نہ گھر اپݨا، ریہا سایہ نہ پیو ماء دا۔ بے وارث ڈھہہ کرائیں اپݨے پنجھیں دی نیر رہ ڳئی اے۔ بے وارث ڈھہہ کرائیں اپݨے پنجھیں دی نیر رہ ڳئی اے۔ ہزاراں گھر تباہ تھی ڳئے، ہزاراں ٻال رل ڳئے ہن۔ اے او غم اے جیندی ہر دل دے وچ تصویر رہ ڳئی اے۔ اے او غم اے جیندی ہر دل دے وچ تصویر رہ ڳئی اے۔ اتھوں دے ہر بشر کوں لحظہ لحظہ زلزلہ لڳدے۔ ستم دی لہر لنگھ ڳئی اے مگر تاثیر رہ ڳئی اے۔ مگر تاثیر رہ ڳئی اے۔ خوشی ہݨ تاں آزادی دی انہاں لوکاں کوں ݙے چھوڑو۔ کیڑھی ہݨ ڳالھ باقی مسئلہ کشمیر رہ ڳئی اے۔ خوشی ہݨ تاں آزادی دی انہاں لوکاں کوں ݙے چھوڑو۔ کیڑھی ہݨ ڳالھ باقی مسئلہ کشمیر رہ ڳئی اے۔ خدا ڄاݨے کݙاں وسسن جیڑھے وسدے اڄڑ ڳئے ہن۔ نہ دھرتی نہ بدن بچیا نہ کوئی تعمیر رہ ڳئی اے۔ نہ دھرتی نہ بدن بچیا نہ کوئی تعمیر رہ ڳئی اے۔ اڄاں موجود ہن ماجد اتھاں بے جان کئی لاشاں۔ وطن دے سربراہاں دی اڄاں تاخیر رہ ڳئی اے۔ استاد جی، میں توں روڑے تے رہنا بیدار۔ استاد جی، ہک بار انگوٹھے کوں چمیندا۔ واہ واہ۔ کہ ساݙے اپݨے پیر ہن کائنا، پر پیر زمین تے جلے پن، ہاں ݙلے پن۔ ساݙے اپݨے پیر تاں ہن کائنا، پر پیر زمین تے جلے پن، ہاں ݙلے پن۔ تیݙے ٻال تاں روز دھویندیاں، ساݙے ٻالاں دے سر ڳلے پن۔ تیݙے ٻال تاں روز دھویندیاں، واہ واہ۔ ساݙے ٻالاں دے سر ڳلے پن، ہاں ڳلے پن۔ ساݙے ٻال تاں بکھے سم ویندن، تیݙے گھر دے کتے پلے پن، ہاں ݙلے پن۔ کیا بات۔ ساݙے ٻال تاں بکھے سم ویندن، تیݙے گھر دے کتے پلے پن، ہاں ݙلے پن۔ تیݙے ماجد ٻال کھݙیندیاں، ساݙے ٻال تاں گھر اچ کلھے پن، ہاں ݙلے پن۔ کہ ساݙے ٻال زمین تے لیٹن پئے، تیݙے ٻال تاں ڈھاک تے چیندی ہاں، کھݙویندی ہاں۔ تیݙے ٻال دھوا کے ٻالاں کوں پا جھولی کنگھی ݙیندی ہاں، سنوریندی ہاں۔ ساݙے ٻال تاں بکھے سمدے نئیں، پئی تھپ تھپ ٻال سمیندی ہاں، جھݨکیندی ہاں۔ تیݙے ماجد ٻال سکول ویندن، چا بستہ توڑ پچیندی ہاں، مکلیندی ہاں۔ کوئی تیکوں سڄݨ یاد کریندا ہویا مر ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ کوئی تیکوں سڄݨ یاد کریندا ہویا مر ڳئے۔ ہک شخص تیݙی تانگھ تنگھیندا ہویا مر ڳئے۔ رو رو کے تیݙے ناں تے مریندا ریہے ہکلاں۔ شاید کوئی مسافر ہا سݙیندا ہویا مر ڳئے۔ ساݙی فرصت نہ ملی خان دے کم کار کوں مار۔ ہک ٻال انگوٹھے کوں چپیندا۔ کیا بات ہے یار۔ استاد جی، ول پڑھسو۔ پتھر جیڑھا سڑکاں تے کٹیندا۔ واہ، واہ، واہ۔ خیالات دی تعمیر کوں سمجھے، پتھر جیڑھا سڑکاں تے کٹیندا ہویا مر ڳئے۔ مزدور توں کہیں وقت دے زردار نہ پچھیا، ہک چولے کوں تا عمر ہنڈھیندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مزدور توں کہیں وقت دے زردار نہ پچھیا، ہک چولے کوں تا عمر ہنڈھیندا ہویا مر ڳئے۔ ہئی وعدہ جو اے دم تیݙے قدماں تے نکلسی، ماجد تیݙے پیریں کوں کڄیندا ہویا۔ ہائے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ مقطع ول پڑھسو سائیں۔ ہئی وعدہ جو اے دم تیݙے قدماں تے نکلسی، ماجد تیݙے پیریں کوں کڄیندا ہویا مر ڳئے۔ استاد جی، ݙو شعر پیا پڑھدا سکے نا۔ کہ کئیں آکھے تیکوں یار دا بستان جلا ݙے۔ کئیں آکھے تیکوں یار دا بستان جلا ݙے۔ جیندیاں کوں ݙیویندی ہے نہ مویاں کوں سزا ݙے۔ جیندیاں کوں ݙیویندی ہے نہ مویاں کوں سزا ݙے۔ تاریخ دی تصدیق ہے مقروض ہیں حاکم، کہیں دور دی ہمشیر دی چادر تاں ولا ݙے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ ساݙی ول پڑھسو۔ تاریخ دی تصدیق ہے مقروض ہیں حاکم، کہیں دور دی ہمشیر دی چادر تاں ولا ݙے۔ کہیں کول میݙی مرض دا کوئی خاص دوا نئیں، توں آپ سمجھ مرض میݙی آپ دوا ݙے۔ پرواز نہ کر پردے دا احساس ہی جے کر، ایں دور دی حوا دے فقط سر تے ردا ݙے۔ قاصد جے میݙے حال تے کجھ رحم کریندائیں، ماجد دی سڄݨ نال ملاقات۔ واہ، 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 واہ۔